جی، السلام علیکم خالہ۔ جی، وعلیکم السلام ماڑا پتر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو خالہ؟ صحت ٹھیک ہے؟ جی، شکر الحمدللہ ماڑا بچہ، میں ٹھیک ہاں۔ جی خالہ، تساں نا کیا ناں ہے؟ ماڑا ناں پروین ہے۔ جی، کتھے گھر تساں نے؟ اے کشمیر بیکری وچ ہے۔ اچھا۔ جی خالہ، کیا مسئلہ ہے؟ ماڑا پتر، 2-2.5 مہینے میں پہلے درخواست دتی سی تھانے وچ۔ جی۔ اچھا خالہ، کس نے ناں پر درخواست دتی سی؟ عنبر نے خلاف۔ جی خالہ، کیاں دتی سی اس نے خلاف؟ ماڑا پتر، ماڑی دوہتری سکول پڑھنی ہے۔ جی خالہ، دوہتری کتنے سالاں نی ہے؟ 13-14 سالاں نی ہے ماڑا پتر۔ جی خالہ، اس نے خلاف کیاں درخواست دتی سی؟ جی ماڑا پتر، او ماڑی دوہتری نا راہ ڈکنا سی۔ اچھا، دوہتری کتھے جانی سی؟ سکول۔ جی۔ تے راستہ ڈکنا سی لگے آ، تے گالی دینا سی، اشارے بھی کرنا سی۔ جی۔ اچھا خالہ، اس نے خلاف تساں درخواست دتی تھانے لے، تے اس کی پولیس کول بلایا لے؟ جی ماڑا پتر، 2 دن پہلے جڑا نا اسی کھڑیا سی نے تھانے تے مڑی چھوڑ دتا۔ اچھا خالہ، جس ٹائم پولیس نے اسی لپڑی کھڑیا سی، پتہ لگا تھانے لپڑی کھڑیا سی اس مڑے کی؟ جی بالکل۔ تے کیا آخیا سی پولیس نے اسی کی؟ پولیس والے آخیا سی بھی تساں جاؤ تے اسی کیس تھانے ڈکی اوڑساں۔ ڈکی اوڑساں یا کوئی اس نے خلاف مقدمہ درج کرساں یا کسے چھوڑے؟ آخیا نے تھانے ڈکی تے اس نے خلاف اساں مقدمہ کرساں، اس نے خلاف۔ مڑی صبح اس کی، اس ویلے راتی اساں کی آخیا نے جاؤ گھر، تے اساں راتی گھر آئی گئے، تے صبح اسی راتی اس ویلے چھوڑ دتا۔ جی خالہ، تس ہن کیا بانا چاہنے ہو؟ ماڑا پتر، میں بانا چاہنی ہاں، میں اس کی گلی وچ مکی لبھا سی تے اتھے کنے نا فون لائی تے نا، تے میں آخیا سی جے تھانے دتا سی تے کیا ماڑا کچھ کری ہندا سی۔ اچھا۔ تے ماڑے پچھے بندے بہوں، می چھڑائی کنسن۔ تے اچھا۔ جو کوئی کرنا سی کری کنے۔ جی۔ ماڑا پتر، میں اسی آخیا ہویا، اسے گل آخیا ہویا، میں میڈیا نے خلاف دیساں، تو اس آخیا ہویا، جا میڈیا دے جتھا مرضی ہے دے آخے۔ ماڑا پولیس والیاں اگے کیا بگاڑیا، تے میڈیا والے کیا بگاڑی کنسن آخے۔ اوئے ہوئے، بڑا دکھ لگا ناظرین، تکی سکنے ہو مائی نی کے گل آخنے پے ہیں کہ او آخنا کہ نہ میں میڈیا کو ڈرنا، نہ میں پولیس کو ڈرنا۔ اس نا مطلب اے ہویا ناظرین، اس نی کوئی اپروچ ہے۔ جی خالہ، تس ہن کیا میسج دینا چاہنے ہو؟ ماڑا پتر، میں میسج اے دینا چاہنی ہاں ایس ایس پی کی، کہ بھائی جڑا عنبر ہے، او مکی دھمکیاں دئی رہیا ہے، تو اس نا جوابدار ہے تھانے والے، تے جا جس بندے چھڑائی تاں آندا نا، او جوابدار ہے۔ ماڑی دھی اوپر گھاٹا بادا، ماڑے پترے پر، یا اساں پر ہویا پورے دے پر، اے جوابدار۔ بھائی، اگر تساں مثال کوئی نقصان ہونا، جانی نقصان ہونا یا کوئی مالی نقصان؟ نقصان ہونا، اے جڑے نے تھانے والے جوابدار نے، جا جس چھڑایا نے نا، او جوابدار ہے۔ اے تکی سکنے ناظرین، تساں مائی نی گلاں سنیاں ہوسن، وی آخنے پے اگر ماڑا کوئی جانی نقصان ہونا یا کوئی مالی نقصان ہونا، اے مڑا ساڑا پڑوسی جڑا عنبر، اے عنبر کتھے نا خالہ؟ کوٹلے نا۔ کوٹلے نا؟ جی۔ ٹھیک، اتھے کسے گھر رہائش رکھی اس؟ اتھے رہنا ہوا، کرایہ دار ہے۔ ٹھیک۔ اچھا خالہ جی، میں تساں ساریاں گلاں سنیاں، ہن میں تساں کی اک آخری گل اے بان لگا ہاں، تساں دوہتری سکول جانی ہے، کوئی بندہ تساں راستہ روکنا اس نا، یا یہ مڑا عنبر دوبارہ راستہ روکنا، پلیز مہربانی کری کے می بانا، تساں نی بچی ہے خواہ او اے سمجھی کنو ماڑی بچی ہے، ٹھیک ہے، ماڑی اپنی بچی ہے، ماشاءاللہ 8، 8.5، 9 سال نی ہوسی، اے وی 13، 14 سال نی، اے وی ماڑی بچی ہے جا پر، ٹھیک ہے۔ کوئی ایہہ جیہا اپن ہونا تاں مکی بانا، پھر میں جانی، تھانے جانی تے ایس ایس پی جانی۔ جی، ٹھیک ہے۔ پتر، تہاڑی بڑی مہربانی، شکریہ ماڑا پتر۔ تے باقی ناظرین، تساں اتھے کمنٹ باکس چ اپنی رہنمائی وی دی سکنے ہو کہ واقعی 13، 14 سال نی بچی ہے جڑی، اساں راستہ روکنا، اس کی اشارے کرانا، تے اگر او ناظرین اپنی والدہ کی نہ باسی، اپنی نانی کی نہ باسی، تے ہور کس کی باسی؟ تے باقی میں سکولاں کی گزارش کری نا، خدارا تساں وی نظر رکھیا کرو، جڑا باڈی گارڈ باہر کھلایا ہونا، او وی نظر رکھیا کہ سکولیں نے باہر وی نہ کوئی اوپرا بندہ کھلا اچھی کے، یا کوئی بچہ کنے بھائی اچھنا بندہ، واقعی اس نی شناخت ہونی چاہیے کہ اس نا فیملی ممبر ہے یا کون ہے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ مکی حق سچ لکھنے نے بولنے تے توفیق فرمائے۔ ٹھیک ہے خالہ، بند کری اوڑو ویڈیو نا۔ جی ماڑا پتر، مہربانی، تہاڑا شکریہ ماڑا پتر، جڑا ٹائم دیتا توں۔ جزاک اللہ خیر۔ پہلی گل ہے ناظرین سامنے وی ساری کرنا، تھوڑے سامنے ساری کرنا خالہ، ماڑی فوتگی ہوئی گئی سا، میں ادھر مجبور سا، میں تھوڑا لیٹ ہوئی گیا، تے معذرت کرنا ساری۔ نہیں ماڑا بچہ، کوئی گل نہیں، مہربانی ہے تہاڑی، بہت بہت شکریہ ماڑا پتر۔ جزاک اللہ۔ ناظرین، ایک آخری گل میں یہ بانا چاہنا نال، جڑا عنبر نامی شخص ہے، اگر وہ اپنا موقف می دینا چاہنا اس حوالے نال، میں اس نے وی حاضر ہاں۔ جزاک اللہ خیر۔